Welatî ku demê diçine geşta umrê, armanca wan a razîkirina Xwedayê xwe ye ji xwe. Lê di vê rewşa niha ya Herêma Kurdistanê de, welatî bi hevkarî û pervekirina wî parey bi ser xelkê hejar de dê zêdetir Xwedê ji xwe razî ket. Ev e nêrîna êketî zanayên ayînê Îslamê ye li Herêma Kurdistanê ku bi nêrîna wan li cihê mezaxtina wî parê li vê geştê de diçît, bihête pervekirin li ser kesên dewrûberî xêra wê zêdetir e. هەر کەسێک کە دەچی زیارەتی ماڵی خوای گەورە دەکات چ لە بۆ حەج چ لە بۆ عومرە حەقەتەن دەیەوێت بۆیە زیارەتەکە دەکات بۆی خوای گەورەی لێ ڕازی ببێت لەو جۆرە قەیرانانە ئەوەی کە دەستی بڕوات بازرگان بی سەرمایەدار بی خێرتر لەوەی دەستی فەقیر و هەژاران بگریت مەسەلەن دەستی گەنجێک بگری بۆ ئەوەی تووشی دزی نەبیت دەستی کوڕێک کەسێک بگری کە هەژارە تووشی سەرهەڵگرتن و بەجێهێشتنی وڵاتی خۆی نەبی و لە دەریایەکان خۆی نەفەوتینی. ساڵە دەربازبووی، نێزیکی 30,000 کەسان گەشتا عومرەی ئەنجام دابوو، لێ ئەڤ ساڵە پێشبینیا ڤێ دهێتە کرن کو پڕێژەیا 60% کێم ببیت، چونکی ڕەوشا داراییا وەڵاتیان نەیا گونجایە. هەر ژ بەر ڤێ ژی وەزارەتا ئەوقافێ پیلانا خۆ یا هەی بۆ کێمکرنا مەزاختنا ئەڤێ گەشتێ. ئەمساڵ پێشبینیەکەین کەوا ژمارەی ئەو کەسانەی ئەچن بۆ عومرە ئێجگار کەم بێتەوە و ڕەنگە بە ڕێژەی 60% کەم بێتەوە، بەو پێیش لە نێوان 10 بۆ 12 هەزار کەس چاوەڕێکرێ ئەمساڵ سەفەری عومرە بکا. لەگەڵ ئەوەشدا ئەو وەزارەتی ئەوقاف جۆرێک لە ئاسانکاری کردووە بۆ ئەوەی کە کەمترین پارە خەرج بکەن عومرەکاران، عومرەکارانی هەرێم کەمترین پارە ببەنە دەرەوەی هەرێم. گەشتا عومرێ di ayînê Îslamê de sunet e nek ferz ku serdanker seredana bajêrê Mekkeh û Medînê li welatê Siûdiyê dikin û erkê xwe yê ayînî encam didin. Digel vê de wekî nerîtekê li dema zivrînê hindek diyariya ji bo kes û mirovên xwe digel xwe diînin. Eyas Abdullah, NRT, Hewlêr.